ڪا مجال جو تون منهنجي سامهون اچين؟ وڏيري تنهنجو رعب صرف اسان غريبن تي آ يا ٻي جاء تي به آهي؟ اسڪول، اسپتالون ۽ بجلي گهر هي سڀ منهنجي هٿ ۾ اٿئي. ڀلي سڀ هن جي هٿ ۾ اٿئي. ستون ڏينهن آ ڳوٺ ۾ لائيٽ ئي ڪانهي. وڏيري جو ڪم اهو ته ڪونهي جو پڪڙ کڻي توهان غريبن جي گهر جي لائيٽ ٺاهي. تون به وڏيري آهين عقل ته اهو به ڪونه اٿئي ته ڳوٺ جي لائيٽ ڪيئن ٺاهرائبي آ. هن کي ڪيئن ٻڌايان ته واپڊا وارن سان حصو منهنجو به آهي. هاڻ تنهنجو ڪم ٿي ويندو، تون هلي وڃ پنهنجي گهر. وڏيري، درزي اسان جا ڪپڙا ئي ڪونه ٿا سبن، لائيٽ وارن کي چئي ڇڏج.